والأسحار، من ساعة الليل والنهار وليا وحافظا، قائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. رب صل على محمد وآل محمد۔ صلوات باجماعت مل کے بلند۔ سیدہ بالا، بالا دی منبر تے کھڑا، والد سید دی برسی دی بالا دی مجلس پیا کرویندا۔ جتنے بال بیٹھے پئے غریب جتنے سب دا کاچا بالا۔ ممکن ہووے تاں بلند آواز نال۔ بڑی تعداد دے مطابق صلوات اچھی آواز نال۔ نیک حاجات مالک قبول فرمائے۔ سارے آمین نہیں آکھی۔ ہک تے دعاواں دے جلد قبول ہووݨ دی جگہ مجلس عزا۔ اڳے وی میں شاید تہاݙے وچ گزارش کر ڳیا کہ بندہ میرے مولا علی علیہ السلام کول آیا، آ کے عرض کیتی، مولا دعا منگدا قبول نہیں ہوندی، ایسا عمل ݙسو کہ میری دعا قبول ہووے۔ پچھݨ والے سوال پچھا اپݨے واسطے، مولا نے جواب ݙتا آوݨ والے ہر مومن واسطے۔ علی جیسا عادل امام فرما رہیا، چاہنا کہ تیری دعا جلدی قبول ہووے، اپݨے واسطے نہ منگی کر۔ کیندے واسطے منگاں؟ مولا فرمائے، توں میرے ٻئے محب واسطے منگسیں اور اللہ تیری قبول کریسی۔ ماشاءاللہ، ڈھیر سارے جمع ہو۔ آمین دی کوشش کرو سارے۔ بے اولاد عزاداراں نوں مالک صاحب اولاد۔ مومن مخصوص بیمار ہے، مالک شفا عطا فرمائے۔ مومن مخصوص پریشان ہے، مالک پریشانی دور فرمائے۔ بانیان مجلس عزا نوں مالک وسیع تر لنگر عطا فرمائے۔ بارہویں شہنشاہ دا جلد ظہور ہووے۔ قبولیت واسطے ہک صلوات ذرا مل کے بلند آواز۔ اجازت ہے ذکر شروع کرو؟ ساریاں دی مرضی۔ اللہ سلامت رکھے۔ نام علی ایسا نام ہے جیندے چاوݨ دے بعد بندہ شرمندہ نہیں ہوندا۔ اور میں ڈیمانڈ نہیں کہ تساں اٹھ کے ٻولو، جتنے بیٹھے ہو چہرے تے مسکراہٹ رکھو اگر نام علی آوے۔ کوفہ دے شہر وچ بندے میرے مولا کوں تلاش کریندے ہن، اساں علی کوں ملوں، علی دا چہرہ ݙیکھوں۔ رسول خدا فرمایا ہے، چہرہ علی دا ݙیکھو تے عبادت۔ جلدی شامل ہوسو تے میں جلدی مکاؤں۔ چہرہ علی دا ݙیکھو تے عبادت۔ بڑے بڑے قبیلیاں دے سردار اس انتظار وچ رہندے ہن، اساں علی کوں ملوں، علی دا چہرہ ݙیکھوں۔ چہرہ علی دا ݙیکھو تے عبادت ہے، نام علی دا چاؤ تے عبادت ہے۔ مرشد، چہرہ علی دا ݙیکھو تے عبادت ہے، نام علی دا چاؤ تے عبادت ہے۔ بڑے بڑے قبیلیاں دے سردار اسے انتظار وچ رہندے ہن، اساں علی کوں ملوں۔ پتہ نہیں کتنی قیمت ݙیسو۔ زمانہ چاہندا ہئی اساں علی کوں ملوں، علی چاہندا ہا میں میثم کوں ملاں۔ مہربانی، مولا سلامت رکھے۔ جیکوں علی چاہندا ہا میں ملاں، او ہے کیسا؟ 2 منٹ باقی، زحمت تمام۔ جیکوں علی جیسا عادل امام چاہندا ہا میں ملاں، او ہے کون؟ 1 منٹ اچ سبق سݨاوݨا چاہندا۔ میثم او ہئی جیڑھا علی کوں وی منیندا ہئی، علی دی وی منیندا۔ ایݙے سوہݨے ٻول پئے ہو، سامݨے والے تھوڑی مہربانی فرماؤ، ذرا ہلا چلو۔ یا مرشد، ہتھ بھی علی دے حوالے، بس اتنا ہی مکاؤں۔ ہتھ بھی علی دے حوالے، اکھ بھی علی دے حوالے، زبان بھی علی دے حوالے۔ جویں مولا آہدے ہن، میرے آلے پاسے ݙیکھ میرا سوہݨا، جیویں مولا آہدے ہن، اونویں کر۔ بندے دی زبان اتے چھالا ہووے نا، بندہ سوکھا نہیں ٻلیندا۔ بندے دی زبان اتے چھالا ہووے، بندہ سوکھا نہیں ٻلیندا۔ کتنا ہک تساں ٻول سڳدے ہو؟ کیا کہنے ہوندے عشق دے، جیڑھا کٹی زبان نال وی آہدے علی حق۔ کٹی زبان نال وی آہدے علی حق۔ اے کھجور ݙیندا پئیں؟ جی ہاں، اس نال تیکوں پھاسی لڳسی۔ جرم میری محبت۔ اوں کھجور کوں پاݨی پیا لیندے۔ کیا کروں اے؟ ڄاݨدے تاں ہو، نوکر دی زبانی سݨنا چاہندے ہو؟ کتنا ہک ڈیرے والے ٻول سڳدے ہو؟ مولا فرمائے، میثم، زمانہ چاہندا ہے علی ٻولے، علی چاہندا ہے میثم ٻولے۔ آخری فضائل دا جملہ۔ میرا دل ہے جو توں آپ ٻول، کیوں پاݨی پیا لیندیں؟ ہائے ہائے، ملک دے کہیں کونے چ مرشد تیرے نوکر جملہ آکھے، ماتمی تے خاموش نہیں ݙٹھا، لفظ ایندے کول سوہݨا میرے کول ہے ہی کوئی نہ۔ ہتھ جوڑ کے آہدے، مولا ہݨ اوں چوک تے کھڑ کے آہداں علی حق ہے، اوں چوک تے کھڑ کے آہداں علی حق ہے۔ کوئی کھڑدا ہے، کوئی نہیں کھڑدا، کوئی سݨدا ہے، کوئی نہیں سݨدا۔ اوں ویلے کتنا لطف آسی، زبان وی کٹی ہوسی، ہوساں وی کھجی تے، ویندے بندے کوں آکھساں، رک جا، من جا علی حق دا۔ من جا علی حق دا۔ زمانہ علی کوں سنڄاݨے ہا، دھیاں علی دیاں نہ رلے۔ بݨدے اتنے، میں پڑھݨے اتنے۔ پیر مرشد ثقلین شاہ قبلہ دا حکم ہئی تے حاضری انتہائی ضروری ہئی۔ کافی سارا سفر کر کے آیا اور کافی سارا کرنا ہے۔ مرشد دعا حاضر۔ مولا تہاکوں سدا سلامت رکھے۔ ہر بھیݨ فون کر کے سݙویندین بھرا کوں، بھئی اڳے پچھے آ نہ آ، عید تے ضرور آ۔ ایویں ڳالھ یار، سرائیکی سمجھݨ آلیو، زیادہ نہ انتظار کرائی کھڑو۔ ہتھ کھول میرا سوہݨا، ݙو جملے باقی میں پڑھنے۔ اڳے پچھے آ نہ آ، عید تے ضرور۔ سال نہ آ، تیری مرضی ہے۔ ماء وی آہدی ہے، تیریاں بھیݨیں اصرار کریندیاں ہن بھئی توں ضرور آ عید۔ ہر بھیݨ بھرا کوں عید تے سݙویندی ہے۔ تھوڑی دیر میں اوندے ویݨ کرݨے جیکوں بھیݨیں ٹورے عید آلے ݙینہہ۔